تمثل تواجد اللاعب المحلي في 5 لاعبين فقط توزعوا بين ناديي بارادو وشباب الوزداد، أما البقية فكلهم ينشطون بالدوريات العربية والخليجية على وجه التحديد. يمكنني أن أضع نفسي مكان ذلك اللاعب الذي حضر وشارك في التربصات من أجل التواجد اليوم في هذه البطولة العربية، لكن أنا حزين لأنه تم إقصائهم بطريقة غير مفهومة للمشاركة في هذه البطولة العربية. اليوم يمكن أن نقول هنالك منتخب محلي من دون لاعب محلي، ولم تكن الاختيارات على قدم المساواة من أجل المشاركة في هذا المحفل العربي. شوف ليفيكتيف ما شاء الله، تما الحمد لله تشوف بغداد بونجاح ولا يوسف بلايلي ولا جمال بالعمري ولا رايس بولحي كاع، تما الحمد لله تما هذو اللي جوا اللي راح يزيدوا يعاونونا في هذه البطوله ان شاء الله، ونزيدوا احنا نتقربوا معهم ونكونوا عند حسن الظن ان شاء الله. الأسماء التي استدعاها المدرب مجيد بكرة من المنتخب الأول لتدعيم تشكيلته تضم لاعبين بإمكانهم تقديم الإضافة المرجوة على غرار بغداد بنجاح، يوسف بلايلي والحارس وهاب رايس بولحي، لكن التقارب الزمني بين بطولتي كأس العرب وكأس إفريقيا تتطلب مراجعة وإعادة النظر حتى لا تتعارض مع تحذيرات الكان. Effectivement, le championnat qatari il s'arrête. Donc il est important que les joueurs tawana continuent à jouer et continuent à être sous compétition. À la limite, cette compétition elle va être assez relevée comparée au championnat lui-même, où elle va être assez relevée. Donc c'est à la limite pour moi une bonne préparation à la Coupe d'Afrique, Inch'Allah. Le seul petit on va dire, problème, c'est qu'elle démarre le premier, elle finit le 18 la finale. Si tu vas jusqu'au bout, ça fait 6 matchs. 6 matchs en 18 jours, ça fait un match tous les 3 jours. Donc bzef. Donc, mais ça va être en même temps. Donc on ne peut pas faire jouer tous nos joueurs, en tout cas les joueurs qui ont l'habitude de jouer avec l'équipe A, on ne peut pas les faire jouer tous les 3 jours, ça c'est sûr. قطر تتهيأ لاستقبال ضيوفها، فجميع ملاعبها جاهزة لاحتضان مباريات مونديال العرب الذي سيكون نسخة من العرس العالمي بعد سنة. فالخضر على أتم الاستعداد لتوثيق أجمل لحظة تاريخية بهذه المنافسة، علها تمنح أملا لعودة الجزائر للمونديال بعد غياب عن النسخة الأخيرة بروسيا. Des stades magnifiques, incroyables, de tout style, qui représentent le pays. Les infrastructures, la qualité d'accueil, la qualité de vie, la température qui va être une température tout simplement magnifique, puisque c'est une température à faire 20 degrés dans la journée, un peu plus frais le soir. Non, vraiment, je parle de ça avec vraiment beaucoup d'objectivité. تألق المنتخب الأول بقيادة المدرب جمال بالماضي انعكس إيجابا على المنتخب المحلي الذي ازداد توهجا من خلال النتائج الإيجابية التي حققها خلال المباريات الودية التي تسبق بطولة كأس العرب فيفا قطر 2021. غير أن مجموعة الخضر ضمت منتخبات ستعمل بكل جد على الإطاحة بالمحاربين، وهذا في ظل تواجد منتخبات قوية على غرار المنتخب المصري. Yeah, of course. When you play Egypt, is all time. Also, if you play Tunisia or Morocco, it will be all time like a derby. So it's the charm of the football. So it will be a very good game, especially also for the fans. And but like I told you, I take all the game in the same way. And the same way, we know that, of course, Masr. You can say that is one of the favorites, as we said, with Algeria and other teams. But, we don't fall in this speculation. So, yeah, let's see what will happen. But first, we need to start with Lebanon, and after that, we'll talk about Masr.
حنايا رانا في مجموعه صعبه، وان شاء الله حنايا رانا نخدموا ان شاء الله باش نتاهلوا في هذه المجموعه، وان شاء الله حنايا كما نقول لك رانا واجدين، وان شاء الله نروحوا لتما باش نحققوا التاهل بوركوا نجيبوا هذه كوب دارا. نشوفوا مجموعه تكون صعيبه شويه. احنا ما نشوفوش المباريات الصعبه، ولا احنا نحضروا مباريات ككل. ان شاء الله ندخلوا بقوه، وان شاء الله نتاهلوا للدور الثاني ان شاء الله. جمال بالماضي تكتيك عالمي. ليس المنتخب المحلي وحده من يستمد الطاقة الإيجابية التي بات يملكها جمال بالماضي ولاعبيها، بل جميع المنتخبات الوطنية عاد الحماس إليها، وبقدر هذا الحماس تكبر مسؤولية الحفاظ على هذه الإنجازات. Winning the African Cup in Africa, especially outside, is the first time it's happened. So this gives the motivation for all the players, all the Algerian football. You bring the flag very high. You give the possibility and of players who play in Algeria to be exposed, because after this all the clubs in Europe come starting to see the games and the player in Algeria. I received many calls about some clubs to ask me about the quality of the player, the mentality. So it means that the national team is like one of the locomotive of the success, and inshallah the improvement of the player of Algeria and the Dawri and the clubs. هو فرحنا كامل وفرح الشعب، وطبعا الطاقه الايجابيه اللي يمدها للشعب كامل ماشي غير لينا احنا كمدربين. انا شخصيا يعني نتعلم منه حوايج بزاف ونهز عليه امور عده، لانه من الروح القتاليه والروح اللي يمدها في بين اللاعبين، هذا الشيء راح يعاوننا احنا كمدربين وكمدربات. طبعا هي طاقه ايجابيه. النتائج اللي حققها بالماضي راح يكونوا عندها ثمار كبيره، وبالطبع علينا احنا ثاني اللي يخلينا ويعطينا حافز كبير باش نربح المباريات.